بلوچستان حکومت نے مسافروں کی جان کی حفاظت کے لیے رات کو سفر کرنے پر پابندی عائد کی ہے، جس کے تحت پچھلے 5 مہینے سے مکران سے کراچی اور مکران سے کوئٹہ رات کو سفر نہیں کیا جا سکتا ہے۔ اس سلسلے میں تربت کے دکانداروں، ملازمین اور شہریوں نے تحفظات کا اظہار کرتے ہوئے بتایا کہ اس پابندی سے روزانہ کی بنیاد پر سینکڑوں مقامی لوگ متاثر ہیں۔ ایک دکاندار نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے بتایا کہ ما سر باز متاثر آں، ما باز متاثر آں۔ ما پیشا دکان شتگاں، شپے گاڑی ما شتگاں، ایندگہ روچ ما سر بوتگاں، پدا ما وت دومی روچ درتکاں اتکگاں۔ اور نوں ما یک روچے راہاں روگے، و یا روچے آگ ہمے دو روچ، مطلب چار روچ مارا کم کراچی بی۔ مئے دکان چار چار روچ بند آں۔ و باقی مریض را، مریضی بیتی نوں شپے گاڑی پیشا شتگاں، آ مریضی نوں شت نہ کناں۔ انچیں کنڈیشن سیریس ایں۔ او آ سیریس مردم کہ سے روچ بعد کراچی برو، آئی چی حال بی؟ نوں ہر کوام مردم آرا رینٹے کار بوت نہ کن اور ایمبولینس بھی گت نہ کن، 60 65 ہزار ایمبولینس ہے گئی اور 30 35 ہزار رینٹے کار ہے گئی۔ نوں ما دکاندار سر باز متاثر آں۔ ما حکام بالا گو، ما ضلع انتظامیہ، وزیر اعلیٰ گو ما دستبندی کناں کہ شپے گاڑیاں پچ بکن۔ ما دکاندار پریشان آں، ادے مریض پریشان آں۔ واضح رہے، 5 مہینے قبل نوشکی میں ایک مسافر بس پر حملہ ہوا تھا۔ واقعے کے بعد حکومت نے ٹرانسپورٹ کے حوالے سے ایس او پیز جاری کیے تھے، جس کے بعد رات کو سفر پر پابندی عائد کر دی گئی تھی۔ ٹرانسپورٹ کوچز یونین مکران نے کہا کہ ہم ٹرانسپورٹرز کو یہ قبول نہیں ہے۔ حکومت کے اس فیصلے سے مسافر اور ٹرانسپورٹرز کو کافی مشکلات اور ذہنی اذیت کا سامنا ہے۔ حکومت اور متعلقہ حکام اپنے اس فیصلے کو واپس لے لیں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔